هيڏي ووء، اسان نوابن وٽ ايترو ٽيم ٿورئي آ جو توهان جهڙي واندين ڇورين جي پويان پنهنجو قيمتي ٽائيم وڃايون. توسان چپ ڪر بي ڪتي. محبت هئي تڏهن تنهنجي عزت ڪندا آهيون. تون وري پنهنجو پاڻ کي ڇا پئي سمجهين ته دنيا ۾ هڪ سهڻي مان ئي آهيان. جيڪڏهن مان اڄ به پنهنجو پراڻو لمبر کوليان. پرڌان تيري گانڊ ڦاڙ دونگا مين. اري ديکو ديکو ڪون آيا. ڀڙوا آيا ڀڙوا آيا. ڦاڙيو مت ڪو. ڳالهائڻ ته بعد جي ڳالهه، اسان سان ملڻ جي لاء ايتريون ڇوڪريون لائين ۾ بيهنديون، تون ته ڇا تنهنجو پيء به ڳڻي. اوقات ميري. ڪونه سگهندو، تنهنجو پيء به ڳڻي ڪونه. تم هار ڪي بيٺي هو، تم هار ڪي بيٺي هو. سگهندو. تم گانڊو هو گانڊو گانڊو. اسان به ڪجهه منافق پاليا هياسين. ڪيونڪه آپ الو ڪي پٺي. پاڻ نه کائي به پهريان انهن کي کارائيندا هياسين. پوء به نه سمجهي سگهيا اسان جي محبت پنهنجي مطلب مهل ياد ڪندا. ها تو مادرچود اس ڪو جا ڪي بول نا مجهي ڪيا بول رها هي. رهيا. چوي آصف علي نوحاڻي ڄامشوري شهر وارو ايترا ته ليم ڪرام لکتا گڏ کائي پي به پوء به غدار لکتا پوء به غدار لکتا.